على ياسين حبيب الله إلهي ناجنا وقجب جميع عذية وسرور مكائد الإذا والطير بأهل البطير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي نافذ القربى عن المعصية والمتبى وكل بلية ووباء بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وكم من همة حصلت وكم من ذلة فصلت وكم من نعمة وصلت بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله. എന്താ മൂന്ന് വിളിച്ചിട്ട് അല്ലെങ്കിൽ വിളിക്കാനോ പള്ളി പോയോ മുകളിൽ പോലീസ് കൂടിയതാണ് അൽഫുലൈലുൽ ഖദർ മേലെ പുണ്യമുള്ളൊരു രാവാണ് ആമിനയും മേൽമത്തേറ്റം പെയ്തിറങ്ങിയ ദിനമാണ് ലോകർക്കെങ്ങും മത്തായ മുത്തിൻ പിറയത് എന്നാണ് മുത്തായ ആ മുത്തായ റസൂലിന്റെ മീലാദിന്റെ മുഹബ്ബിൻ മനസ്സാകെ ആനന്ദം കൊണ്ട് സമ്മാനം പുതിയ